پيرا لڳا آهن، هاڻي ڏٺئونس ڇا مسئلو آ، هلون هوڏانهن آمر سان ملون، سليم خان آرا ته هنيا آهن پيرا، ڏٺئونس ڇا ٿو ٿئي، اڄ ملئونس هلي. سنگت مار مارن جو الائي ڇا ٿيو ڪا خبر ئي ناهي يڪو رابطو ئي مون سان ته ڪونه ڪيو اٿن. فون ڪئي هن چون پيا اڄ اينداسين مولا رحم ڪندو متان اڄ اچندا ايندا. بس پوء ائين ئي ٿيندو الاء ڪن ٽينشن ڏاڍو ٿي پيو آ. اچي ويا نه. ٿورو ڪم ڪار آهي اهو ته توهان سان صلاح ڪرڻي آهي. ڀلي اکين تي بابا. هاڻي سليم وارا پيرا هڻي ويا آهن زور پهچي ويو آهي وڏو. اڇا. هاڻي اهو مسئلو حل ڪيون ڇا ڪيئن ٿيندو ابد تي هاڻي توهان ڳالهايو انهن سان. ٻن ڏينهن جي مهلت ورتي آهي ڀاء. مهلت ورتي آهي سائين يڪو. هاڻي ٻه ڏينهن به سڀاڻي پورا ٿيڻ وارا آهن، هاڻي انهيء ڪري مان آيم ته صلاح ڪيون، هاڻي انهن جو مسئلو حل ڪيون، سليم وارن جو زور پئجي ويو آهي وڏو ماڻهن تي. اڇا پيري ڪهڙو آهن؟ پيري ۽ بگن بابا ميز جت پيرا. هاڻي وڌيڪ توهان جي مرضي آهي جيئن توهان چئو نه. پيري سٺو آهي بهرحال هاڻي پريشان ٿيڻ جي ضرورت ڪانهي ڪا، جيڪو ٿيو ڏٺو ويندو، رات مان به ويندس وڏيري مون کي گهرايو آهي صلاح ڪيان مان به وڏيري سان. صحيح آ. ڇو جو وڏيري جو هٿ آ ته وڏيري سان صلاح ڪنداسين. هو به وڏيري جا ماڻهو نه اسان به وڏيري جا ماڻهو آهيون. اها ڳالهه ئي ناهي تون مان وڏيري سان هلي ملون. پوء رات اچ. ته ڇا ٿو چئي؟ ماسات اٿڻ واري ڪر تون بگن کي وٺي آ ڪي ماسات سليم گهرايو اٿئي. جلدي اوطاق تي پهچ. او بگن بگن. هائو هائو وا سوا خير ته آهي. ٻارن گهرايو ته اهو تاڪ. ها ڇا جي لاء گهرايو اٿن؟ ابا تاڪ خبر ناهي ته. هلو ته وا هلو ته ڏسون ٿا ڀلا. هلو اوتار ڏي هلون ٿا هلون ٿا. مان 2 منٽ رڳو گهران ٿو سامان کڻان 2 منٽ لٺ کڻان. بگن اچي ان کان پڇي ڪيون پڪ پوء ٿا نڪرون پار دوستن ۽ شڪيل وارن ڏي. ائين به صحيح آ ادا. ڇو ته پار پير لڳا نه پار. صحيح ڳالهه آ. ٺيڪ آ پوء اتي هنن کي چئون ٿا ڪجهه ڳولا ڪن پوء اسان پنهنجي ڳوٺ ۾ ڳولا ٿا ڪيون ته آخر چور ڦر اسان جي جو ڳوٺ جو ڪهڙو اچندا انهن تان ٻڌندا. صحيح. ٺيڪ آ نه صرف بگن کي اچڻ ڏي. اچڻ ڏي. مگر ڏي حال احوال تون پهرين ته آئين سٺو پر جيڪي پير تون کڻي آئين اتان ڇا اهي پير جيڪي محرم جي اوطاق تي آهن اهي پير حقي هيا؟ ها ڀاء اهي حقي آهن جيڪي پويان ٻيا پير کنيا ٿي جيڪي پهريان پير اهي پوئتي اهي ڪم جا نه آهن اهي پير نوان ڪم جا آهن جيڪي کنيا ٿي پار ٽپيا ٿي اچن. ۽ جيڪي پويان پير ڀلا انهن مان ڪو پير تون سڃاتو آهي؟ نه انهن مان نه جيڪي هي پويان پير کنيا ٿي انهن مان سڃاتا اٿم. ٺيڪ آ. پوء جيڪي اڳيان پير آهن انهن مان ڪهڙي ڳالهه سڃاڻپ ۾؟ اڳين مان ٻه ڪو هڪڙو ٻه ڳوٺ جو هجي. ڏسون سو هڪڙو ٻه آهي پڪو ماڻهو چک ۾ آهي باقي جيڪو آهي سو آهن پويان چور هڪڙو ٻه پوين ۾ به آهي هڪڙو ماڻهو. مگر مان اڄ وڃان ٿو پار دوست شڪيل ڏي. مان اتان جاچا ڪري اچان ۽ ڳوٺ ۾ جنهن جنهن تي مون کي شڪ پيو مان انهن جي پيرا ڀيٽي ڪرائيندس. ڇا تون پير اهو سڃاڻيندين؟ ها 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 اک ۾ آ اهو. هل ماسات دير ڪيئي. آيو آيو. هلي ۾ مون کي اجازت آ. ها بابا تون ڀلي هل. وڌيڪ پويان جي پار جنهن تي شڪ هجي پويان ڏسجان ٿو تير. الله خير ڪري نه ويندا ڪاڏي هنن جي پويان آهي اڄ کان وٺي. ٺيڪ آ اسان به ڪم سان نڪري اينداسين. صحيح آ بابا. يارو يارو. صحيح آ بابا. ٺيڪ آ ٺيڪ. وعليڪم السلام بابا جان خوش آهان بابا ويو عامر خان ڏي حال ڪير جو آ. ڀائي سنگتي آ پنهنجو محرم جنهن وٽ مينهن ڇڏي هتي سليم خان وارا کڻي پير هن وٽ ڇڏي ويا آهن. پهرين بگن هين مير جت هاڻي هن وٽ آيا آهن. پهرين ته هي آيو مون وٽ مون چيو هلون ٿا وڏيري سان صلاح ڪيون ٿا. اڇا ته مسئلو هتي وڃي پهتو آ. جي هاڻي توهان جو حڪم جيئن هجي بابا. مينهن ته موٽائڻي ڪونهي ڪا آمر خان. مينهن ڪورائي ڇڏيو تان. باقي رهيو مسئلو اڳتي جيڪو ٿيو اهو سليم خان ڄاڻي مان ڄاڻيان. باقي مينهن واپس نه ويندي. ته پوء ٺيڪ آ وڏيرا. مينهن پڇڻ ته ٺهيو پر زمين ۾ گهيري ڌپ ڪري ڇڏينداسين. ٻيو حڪم ڪر جي تون ويٺو آهين ته پوء اسان کي ڇا جو ٽينشن آ. ڪنهن به مسئلي کان تون نه لهرا، مان پاڻ مسئلن کي منهن ڏيندس. ڪمدار، تون سنگت جي خدمت ڪر، مان حويلي کي ٿو هلايان. ڪمدار، هاڻي خبرون خير جون. وڏيري سان وري تون صلاح ڪري ڇڏجان. ٺيڪ آ باقي پهرين اڳي اسان پاڻ ئي صدقو ڏئي ڇڏينداسين انهيء ڳالهه کان توهان ڇٽل آهيو. ٺيڪ آ پوء يارو ياري. نڪري هلون مال کان وري پوء موٽڻو به آهي. ها ادا. وعليڪم السلام وعليڪم سليم ڪيئن اچڻ ٿيو؟ اڄ سال آ. خوش آهيو خير آ؟ اي حلال سليم ڪيئن اچڻ ٿيو؟ بس مان ته ويو هوم پهريان اوطاق تي خبر پئي توهان ٻئي ڀائر باغ تي نڪتل آهيو توکي خبر ته پئي هوندي. نه مون کي ناهي ڪو خبر. منهنجو ٽيون رات ڍور نڪتو آ ٺيڪ آ ۽ پير آيا آهن هن پار مان محرم جي اوطاق تي پير پيري اچي هنيا انهي جي ڪري مان نڪري آيو آهيان. ڪڏهن چوري ٿي آ؟ ٽيون رات چوري ٿي آ. ها مان چيو دوستن سان ملان سوچيلارن سان انهي جي ڪري توهان حساب ڪتاب سان آيو آهيان. ٻيو حال حال ٻيو ڪو جيڪو آ هتي جيڪو کڻي ڍورارا پير. اهي اتي ئي ختم آهن. هيڏي نوان پير ڏنا. هتي نوان پير ڏنا انهن ڍور ڏنو آهي هنن کي. ٺيڪ آ ڪلهه پير ئي پير کڻي آيو آ اسان درياء ٽپي آيا آهيون محرم واري اوطاق تي پير لڳا ان جي ڪري مان چيو دوستن کي تڪليف ڏيان پير ته هتي لڳا آهن محرم واري اوطاق تي. سليم تون ٽينشن نه ڪر بي فڪر ٿي جي اگر هيڏي ڍور آيو آ نه. نه ويندو ڪيڏي به نه ويندو اسان ڪوشش ڪيون ٿا تون پوئتي به جاچا ڪر اسان هتي به جاچا ڪيون ٿا. اسان اچون پيا ته ڪيون ٿا ڳولا ڪيون ٿا ڪنهن دوستن کي به چئون ٿا. بس ڀاء شڪيل اسان کي توهان ۾ اها ئي اميد هئي. بابا اهڙي ڳالهه ئي ڪانهي حڪم هلڻ سان بس وڌ کان وڌ زور ڏجو ائين نه ٿئي جو سڀاڻي اسان جو ڍور ڪسي وڃي. نه ٿيندو ڪجهه به نه ٿيندو. مان ڏسان ته سهي ته اهي اڃا پٽ مان ڪهڙا ڄڻا جي سليم خان جا لوڙها لتاڙيا آهن. ٽينشن ئي نه ڪر ٽينشن نه اسان زور ڏيون ٿا. هاڻي اسان کي ڏيو اجازت. ويهو نه ننگر پاڻي رات رهون ٿا تترن جو شڪار ڪرايو آ رات ماني کائون ويهو. نه پوئتي ڪنبا ڪير به ڪونهي اسان ٽئي ڀائر هيڏي نڪري آيا آهيون. اسان کي پوئتي اڃا ٿوري ڳولا ڪرڻي آ. ڀاء رضا ويو آ ڪم سان نه بس يارو ياري. حال احوال سليم خان جو ڀلو دوست آ ان جو ڍور نڪري ويو آ پرين پار کان هيڏي را ڪهڙا اهي ڏوهاري آهن جاچ ته ڪر نه. نه نه ڀا زور ڏيون ٿا اهو ڏسون ٿا جاچ اهو هر حال ۾ ڍور موٽائڻو آ جتي جاچ ڪر نه ته پوء وري مان محرم خان کي نياپو ڪندم ان سان ملڻو پوندو. گهٽي گهٽي گهمائيندس.